ان جي باري ۾ پڙهنداسين جيئن اک، ڪن وغيره جيڪي اسان کي نظر اچن ٿا ته معنيٰ اها بائيولاجي بائيولاجي جي ڪهڙي شاخ پڙهون ٿا اسان؟ مارفالوجي. پر جيئن دل اسان کي نظر نٿي اچي سر اچي ٿي؟ اناٽمي سر اناٽامي ناهي سر this is anatomy search ڪيو sir please sir please. Anatomy. Internal organs of living things. مطلب اندريان جيڪو هوندو آهي. اندريان. مطلب ته جيڪي دل سرجن جيڪي آهن نه سرجن اهي هي پڙهندا آهن ۽ جيڪي فزيشن هوندا آهن هي پڙهندا آهن. مارفني. يس ڇو ته هي ڪٿي ڪم ايندو جيڪي آپريشن ڪن ٿا ڪاٽ ڪوٽ ڪن ٿا جنهن کي سرجري چئبو آهي نه اندريان عضوا ڪٽي وغيره انهن کي. هي نه ڏسو ته سائين ڇا ماندا. ٺيڪ آهي سر ان کان بعد ۾ جي سر پليز. هي اسان جاندارن جي درجه بندي ڪرڻ، انهن کي نالا ڏيڻ، انهن جي ترتيب ڏيڻ، انهن کي مختلف ٽولن ۾ ورهائڻ کي چئبو آهي ٽيڪزونمي. ٺيڪ آهي سر ٽيڪزونمي جي اسٽڊي. ٽيڪسونمي ۾ ڇا آهي؟ جاندارن جي درجه بندي ڪرڻ، انهن کي نالو ڏيڻ ۽ انهن جي ترتيب ڏيڻ. Classification classification and naming animals in scientific way is called taxonomy. ان کان بعد ۾ ايمبريولوجي. ٺيڪ آ سر. اسپيل سر ٿورو مونکي ان جي صحيح آ. توهان شايد پڙهيو هوندو ٻج ٿيندو آ نه ٻج ڏسو ڇا آهي ايڪچولي ٻج اسان کي ائين لڳندو آ ڊيڊ آ مئل آ نه پر ان مان نئون ٻوٽو ڦٽي ٿو ائين ٿي نٿو سگهي ڇو اڳتي هلي اهي ٻه ٿيوريز آهن هڪڙي بايوجينيسز آ ٻي اي بايوجينيسز آ ڀئي مئل شين مان جاندار شيون وجود ۾ آيون هيون پهريان يا ٻيو آهي ته جاندارن مان جاندار به وجود آيون ليڪن ايمبريو ڇا آهي ايمبريو ڪنهن به ٻج جو اهو حصو آهي جيڪو اندر زنده هوندو آهي. ڪي ٻج اهڙا هوندا آهن جيڪي ڏسو اسان چوندا آهيون ٻه ٽي سال رکيل ٻج هوندو نه ان کي پوکيون ٿا ان مان ٻوٽو نٿو ڦٽي ڇو ته ان جو ايمبريو مري چڪو آهي ته ٻج جو اهو حصو جيڪو زنده آهي جنهن کي ڪچو ٻچو به چئبو آهي جيڪو سڀ کان پهريان ڦٽي ٿو جتي معنيٰ کاڌو گڏ ٿيل هوندو آهي جتي کاڌو گڏ ٿيل هوندو آهي ان کي چئبو آهي ايمبريو ته اهو ڇا آهي ايمبريو صرف اسان سيڊ جي ڳالهه ٿا ڪيون پلانٽس جي پر اهو ايمبريو اينيملس ۾ به ٿيندو آهي جتان ٻچو پيدا ٿيندو آهي ته ان هر حساب سان مطلب ايمبريو جي اسٽڊي آهي we have studied about the plants plants جي باري ۾ سيڊ جي باري ۾ پڙهيو آهي ته ايمبريو ۾ اهو جيڪو ڪهڙي طريقي سان اسري ٿو ڪهڙي طريقي سان ايمبريو پيدا ٿئي ٿو يا ان کي ڪيئن خوراڪ ملي ٿي ان جي ايمبريولاجي ۾ اسٽڊي آهي ان کان بعد ۾ ٻيو اڃا هڪڙو اٿو هسٽالجي به اٿو. هسٽري تي ٻڌايو ڪان. نه study of tissues study of changes in tissues يا جيڪي ٽشوز هاڻي ڇا مسلس ۾ تنتون. نه سائين تاندورا تاندورا. جيڪي هاڻي.